السلام عليكم، معكم محمد هيراك. بون كيما شفنا في الحلقه اللي فاتت، لا فيديو اللي فاتت اونفان شفنا واش معناها لا بروغراماسيون اورينتي اوبجي. وقلنا باللي الي بازي سور لي زوبجي. الوغ اليوم ان شاء الله راح نشوفوا كيف واش معناها اون كلاس، واش معناها ان اوبجي. وكيما قلنا الخطره اللي فاتت بلي لا بي او الي بازي سور لي زوبجي. دونك نبداو لو كور تاعنا. Alors, je vais définir ce qu'est une classe. Une classe peut être considérée comme un moule ou un modèle à partir duquel on peut créer des objets. Un ensemble d'objets ayant les mêmes caractéristiques et les mêmes comportements appartient à la même classe. Bon, la classe est un moule qui m'a la vie réelle. Par exemple, باش تخدموا الجاتو عندكم المول هذاك تاع الجاتو، هذيك لو مول هذاك هو لا كلاس في الجافا. دونك لا كلاس سي ان مول، هذاك لو مول نكرييو منو دي زوبجي. دونك هذوك لي زوبجي كيما قالك هنا راح يكون عندهم لي ميم كاركتيرستيك لي ميم كومبورتمون، باسكو دوكا سي لوجيك عندك ان مول تخدم منه بعفايس، صح؟ سي لوجيكمون يخرجوا هذوك العفايس كيف راح يخرجوا كيف عندهم لي ميم كومبورتمون لي ميم كاركتيرستيك، ماشي نفس حبه الكاطو، عندك حبات كاطو بصح دايرين كيف عندهم الميم فورم. دونك قالك توت لي فواتور ابارتيان لا كلاس فواتور، tous les étudiants appartiennent à la classe étudiant. Par exemple, étudiant, classe étudiant, il y a un nom, prénom, mais qui crée les objets, chaque étudiant a kif, بنادم يقرا في l'université هذيك بصح les noms les prénoms تاعهم مش كيف. Bon, une classe ne peut pas être utilisée pour exécuter des programmes. Pour cela, il faut l'instancier, créer des objets. دونك كيما قلنا لين كلاس ما نقدروش نوتيليزيوها باش نيكزيكوتيو دي بروغرام. بيان سور راح نبروغراميوها مي ماهيش هي اللي نوتيليزيوها. ماكش راح تيوتيليزي المول، يعني باش تاكل ماكش راح تاكل المول، راح تاكل حبه الكاطو. دونك المول سي جوست لا كلاس الي جوست يوتيليزي بور كريي دي زوبجي، وهاد العفسه نسموها انستانسيي اون كلاس. La classe sert simplement à décrire la structure des objets. هذه هي. Donc la classe le rôle تاعها انها توصف لنا la structure des objets تاعنا، معناها les attributs تاعهم و les méthodes. Alors عندنا exemple هنا la classe point. Alors supposons qu'un point est représenté par deux coordonnées entières abscisses et ordonnées. Supposons عندنا point فيه deux coordonnées هما abscisse et l'ordonnée الفاصلة والترتيب بالعربية. دونك عندنا دو اتريبيو اللي هما الاكس والايكغيك، وعندنا هنا ثاني عندنا تروا ميثود اللي هما حنا حابين انيسياليزيو لي كوردوني تاع لو بوين ونديبلاسيو هاد لو بوين ونافيشيو لي كوردوني تاعو. دونك عندنا دو اتريبيو اللي هما الاكس والايكغيك لابسيس لوردوني، وعندنا تروا ميثود اللي هما انيسياليزي ديبلاسي افيشي. دونك كيفاش نديفينيو اون كلاس اون جافا؟ بون باش نديفينيو اون كلاس عندنا لو مو كلي كلاس ومن بعد لو نون تاع لا كلاس تاعنا كيما هنا لا كلاس بوين. دونك لو نون تاع لا كلاس ديما يبدا بلو ماجيسكول، ابري نكتبوا لي زاتريبيو لي ميثود تاعنا. بون بور هاد لا سيري دي فيديو قلت لكم راح نوتيليزي لي دي او انتيليج. بون تقدر توتيليزي اكليبس، تقدر توتيليزي بلوجي، تقدر توتيليزي اي دي او انا فتحت لك عليه. مي انا بيرسونيلمون جو بريفير انتيليج باسكو فري هايل يعني يساعدني بزاف. بون ابري ما تنستاليو انتيليج بيان سور ديروا تكريو ان نوفو بروجي كيما انا كرييت سميتو توتو زعما توتوريال. ابري تدخلوا هنايا باش تكريو اون كلاس، تروحوا للاس ار سي اللي هو كود سورس تاعك، تكليكيو بوطون دروا نيو، ابري ديروا جافا كلاس اللي هي كلاس جافا، ابري ديروا لو نون تاع لا كلاس تاعكم كيما قلت لكم يبدا ماجيسكول. دونك ديروا هنا في ليكزامبل تاعنا عندنا بوين، ابري نديروا اوكي. كيما راكم تشوفوا يكري لك لا كلاس تاعك، يدير لك بابليك كلاس بوين. اونفان دوك نهضروا على لو مو بابليك، لي موديفيكاتور كاين بابليك كاين برايفت، دوك نهضروا عليهم كي يجي وقتهم. بون هذه هي لا كلاس تاعنا. دوكا لازمنا نديروا لي زاتريبيو اي لي ميثود تاعنا لداخل. بون قلنا بلي عندنا دو زاتريبيو اللي هما الاكس والايكغيك لابسيس اي لوردوني. دونك باردون عندنا private int x وعندنا private int y. بون لو مو كلي private
كيما راهو هنا مانديكي في الكور le mot clé private précise que les champs x y ne sont pas accessibles de l'extérieur de la classe, c'est-à-dire dehors de ses propres méthodes. معناها كي نديرو private كي نديفينيو l'attribut تاعنا ونديرو le mot clé private معناها هاد l'attribut ما كاش اون اوتر ميثود تقدر تيتيليزي هاد الاكس ولا الاي ابار لي بروبر ميثود تاع لا كلاس هذيك. معناها لي ميثود اللي راح نديروهم داخل لا كلاس هذيك. في هاد لو كا انا انيسياليزي و ديبلاسي و افيشي. دونك هادو برك لي ميثود تاع لا كلاس هذه اللي يقدروا يوتيليزيو هاد الاكس والاي باسكو راهم برايفت. كون ندير وكاين لوطر مو كلي اللي هو بابليك معناها اي سون بوبليك يعني يقدروا ils sont accessibles partout mais هكذا ماهمش accessibles à part juste ماهمش accessibles à l'extérieur, ils sont juste accessibles à l'intérieur. Donc كما قالك هنا les champs d'une classe peuvent être de type primitif, entier, flottant, caractère ou booléen. int معناها هو type primitif معناها integer اختصار تاع integer معناها entier فرونسي. كاين double كاين بزاف كاين float caractère يعني هادو ما يسموهم type primitif ou bien de type objet. ماشي شرط les attributs تاعنا يكونوا دي type primitif. تقدر يكون عندك un objet comme attribut داخل classe normal. قالك les déclarations des attributs peuvent se faire n'importe où à l'intérieur de la classe mais en général on les déclare au début ou à la fin de la classe. كيما هنا les attributs تاعك يعني généralement ديكلاريهم في الديبي تاع la classe تاعنا mais ما يهمش وين ديكلاري. نقدر ديكلاري في الوسط ولا في لا فان ما يهمش. الو جيسبر برك فهمتوا هذه لا نونسيون تاع برايفت يعني دوك نفهموها بيان يعني مع الوقت. بون دوكا راح نجيو لا ديفينيسيون دون ميثود. باش نديفينيو اون ميثود عندنا هادوما. الاول لازم نديفينيو لو مود داكسي تاعها. عندنا بابليك عندنا برايفت عندنا ستاتيك protected. دوك نشوفوهم مع الوقت واش معناها. بور لو مومون شفنا بابليك معناها لي فيزيبل بارتو و برايفت معناها لي جوست فيزيبل à l'intérieur de la classe. Void c'est le type de retour. Void معناها elle retourne rien. Mais pas يقدر يكون le type de retour يقدر يكون int entier par exemple. عندك فونكسيون تحسب لا موين ولا ما باليش تحسب لا سوم ولا ديرها par exemple double معناها ترجع لك ان شيفر بلا فيرغول. Après le nom تاع لا ميثود le nom تاع لا ميثود يكون minuscule. Après les arguments معناها واش تحتاج هذيك لا ميثود الداخل باش دير لا فونكسيون اللي حابينها ديرها. كيما في لو كا هذا عندنا الانيسياليزي. هاد لا ميثود اللي راح نينيسياليزيو بها لو بوين تاعنا. دونك نروحو هنايا نديرو public لو مود داكسي. ابري واش كاين هنايا سي لو تيب دو روتور void. ابري لو نون دو لا ميثود تاعنا نسميها initialiser هذا. ابري لي زارغيومون تاعنا هنا هما لي زارغيومون تاعنا int abscisse et int ordonnée. دونك هكذا نديرهم x int y. ابري تفتحوا لي براكيت تاعكم وتكتبوا لي كود تاع لا ميثود تاعكم. كيما هنايا درنا x égale abscisse x égale ordonnée معناها x راح يرسيفي طبعا راني غلطة هنايا سي abscisse هنا ordonnée. alors le x il va recevoir راح يرسيفي l'abscisse y il va recevoir l'ordonnée. دونك معناها من بعد كي راح نيتيليزي لا ميثود هذه نشوفوا راح تعيط لا ميثود انيسياليزي. راح تمد لها دو زونتي تمد لها الاول والدوزيام. elle va affecter هذا لو بريمير اونتي اللي هو ابسيس لا فالور x و لا دوزيام فالور تافيكتيها لا فالور تافيكتيها لو y. دونك هذه هي سي سامبل. هادو سو سون دو اتريبيو هادو سو سون هذه اون ميثود اللي سميناها انيسياليزي. هذا c'est un exemple de classe point le code complet en Java. Bon on a classe point هادو هما les deux attributs private int x y. on a trois méthodes initialiser déplacer afficher. donc نكتبهم لكم. bon نديرو لا ميثود الاخرى public void déplacer
int dx هذا لو ديبلاسمون تاعنا سي نديبلاسيو بارابور اكس نسميناه دي اكس، وهذا بارابور اكس سميناه دي اكريك. ابري واش نديرو معناها ديبلاسمون معناها نديرو اكس il va recevoir le x le plus dx هكذا، الإيكغيك تاعنا راح نديبلاسيوه بدي إيكغيك، دونك راح يولي لنا الإيكغيك راح يولي إيكغيك بلوس دي إيكغيك، سي لوجيك هادي عفسة سامبل خلاص. ألو عندنا لا ميثود تروازيام سميناها أفيشي، دونك تاني نديرو لها بابليك ما تري لنا والو، وسميناها أفيشي ما عندهاش بارامتر، دونك باردون باش تافيشي عفسه في جافا دير سيستم بوان اوت. كما راكم تشوفوا انتيليجي يعاوني بزاف، مع نكتب برك يافيشي لي سوجيستيون، دونك عفسه تساعدكم بزاف. برينت شنو يافيشي لي ديريكتومون برينت لاين. نديرو واش كتبوا هنايا je suis un point de coordonnées pardon, نديرو بلس انتيها normalement on n'a rien oublié. Pardon, on va dire voilà. Alors هادو هما تاعنا، دونك les deux attributs تاعنا و les trois méthodes تاعنا initialiser, déplacer et afficher. Alors هذه لا كلاس بوين تاعنا اللي راح كي نانستونسيوها on va créer des objets de type point. راح نكريو chaque point نكريوه يكون عنده x و y تاعو، عنده 3 ميثود اللي هما initialiser, déplacer و afficher. Bon, la notion d'objet, on dirait un rappel. Les objets sont les moulages fabriqués à partir de la classe qui m'a dit. Ce sont les moulages fabriqués à partir du moule et de la classe. Un objet d'une classe est aussi appelé instance de cette classe. J'aime le verbe instancier qui est maintenant. Une fois qu'on a la classe, on peut créer autant d'objets instances que l'on veut. كيما عندكم ان مول تاع كاطو تقدر تخدم شحال من حبه تاع كاطو كحب، وهذوك الحبات هما لي زوبجي. تسمى كي تكون عندنا لا كلاس دوكا اون بو انستونسي قد ما نحبو، نستونسيو هاد لا كلاس ونكريو لي زوبجي قد ما نحبو، نكريو 1000 بوان 2000 قد ما نحبو. الوغ قالك سي زوبجي اون دي زيدونتيتي ديفيرونت، هذه هضرت عليها في لا فيديو اللي فاتت، اللي ما شافهاش يرجع لا فيديو فاتت. صح يكون عندهم لي ميم كاركتيرستيك، لي ميم كومبورتمون، ما عندهمش لا ميم ايدونتيتي. Des états définis par les mêmes attributs mais avec des valeurs pouvant être différentes. Bien sûr, كيما حنا le point كاع عندهم les points عندهم x و y، mais les x و y ماشي يقدروا يكونوا ماشي كيف كيف، يعني généralement يكونوا ماشي كيف كيف. Un comportement identique, les mêmes méthodes هذه سي سور، هذوما راح يكون عندهم les mêmes méthodes. Bon, notion d'objet عندك classe égale moule égale modèle، هضرنا فيها بزاف. Décrire la structure de l'état, les attributs et leur type, définir le comportement de l'objet, ses méthodes et son interface. Ils envoient des messages acceptés par objet et par l'objet. Instance, c'est le moulage ou l'objet. Possède un état, valeur d'attribut qui correspond à la structure décrite par la classe, ne répond qu'envoie des messages autorisés par la classe. Bon, هنا la classe كما راكم تشوفوا x y ما عندهمش valeur، mais l'objet qui راح نكريوه راح نمدو des valeurs pour le x et pour les y. Les attributs تاعنا راح يكون عندهم des valeurs. Alors, la classe abstrait, il n'y a aucun étudiant qui s'appelle étudiant, c'est logique. Instance concret, l'étudiant Halimi Amina né le 17/3/1990. Alors, كيفاش نكريو un objet؟ هنا جينا لهاد العسل اللي تهم création d'un objet. Comment les objets sont-ils créés? Pour créer un nouvel objet, nous devons lui allouer de l'espace mémoire. باش créer objet لازم نديرو de l'espace mémoire. Chaque objet aura son espace
où seront stockées les valeurs de ces attributs. Chaque objet donc a des attributs, donc les attributs تاعه يكونوا stockés في هذاك l'espace اللي مديناه له. Si nous créons 1000 objets de type point, nous aurons 1000 emplacements pour la variable x et 1000 emplacements pour la variable y. Exemple exact, on a deux attributs. Donc إذا كرينا 1000 points راح يكون عندنا 2000 بلاصة، عندنا 1000 بلاصة pour le x و 1000 بلاصة pour le y. 1000 espace le x و 1000 espace le y parce que chaque point de x تاعو y تاعو. Les méthodes ne sont quant elles pas dupliquées. Enfin, un exemple de la classe point on peut créer des objets de la classe point et leur appliquer à volonté les méthodes publiques initialisées, déplacées et affichées. Avant de créer un objet, il faut d'abord le déclarer. Point A. Bon, pour créer un objet, il faut déclarer. Cette déclaration ne réserve pas d'emplacement pour un objet de type point, mais seulement un emplacement pour une référence à un objet de type point. Bon, هنا كي تكتب point A ما راكش راح تريزيرفي ليسباس ميموار، مازال ما كريتش لوبجي تاعك. بعد ما نشرب شويه ماء. مي راك شغل هادي راه تريبريزونتي جوست لا ريفيرونس لهداك لوبجي. شغل دوك نهضروا بلوز اون ديتاي على لا ديفيرونس بين l'objet ou la référence. Donc point A c'est juste une référence à un objet. كيما نقولوا اسمك كذا هذا الريفيرونس ليك بصح ماشي نتايا في حد ذاتك، ماشي l'objet lui-même. معناها مازال ما ريزيرفيش دو l'espace mémoire l'objet هذا. Là pour créer un emplacement pour l'objet lui-même, il faut utiliser le mot-clé new. Donc باش نكريو l'espace mémoire، باش نكريو l'objet تاعنا لازم utiliser le mot new. دونك نديرو راح يخرج لنا دونك كي نديروهم مع بعضهم تجي تكتب بوين ا هذه هناك ديكلاريت الاول لا ريفيرونس تاعو سي لا ريفيرونس تاع لوبجي ا نيو بوين. دونك هنا il va déclarer il va créer l'objet a de type point. Donc dans cette instruction, l'opérateur new crée un objet de type point, il fournit sa référence, celle-ci est affectée à la variable a déclarée auparavant. Donc il va new aller créer l'objet de type point ou t'affecter à la référence تاعو اللي هي a. Donc il m'a comme tout création d'un objet exemple la classe point. وصلنا يعني باش ما نطولش عليكم يعني جو بونس نحبسوا هنا في هذا الفيديو باش نكملوا في لا بروشين فيديو باسكو ديجا جو بونس طولت بزاف. الوغ لا بروشين فيديو راح نهضروا على لا ريفيرونس، راح نوتيليزي لي ميثود، راح نكريو لي زوبجي، مع الوقت راح نزيدو بروغرامي اكثر واكثر. بور لو مومون جو بونس هذا يكفيكم باش تفهموا واش معناها لوبجي وكلاس. جيسبر تكونوا فهمتوا واش معناها اون كلاس واش معناها ان اوبجي. دونك اون كلاس باختصار هي المول، لوبجي هو المولاج. الحبسه اللي نكريوها من هذه كي نسلونسيو لا كلاس هذيك الحبسه اللي تخرج هي لوبجي. دونك كيما شفتوا لي كود هذا كود تاع اون كلاس باش نكتبوا نديروا لوبجي. راح نوريكم في البروشين فيديو كيفاش نكريو لوبجي ابارتير دو سيت كلاس. دونك كيما بديناها بسلام نقول لكم سلام و على بروشين فيديو ان شاء الله.